ہو، امید کریندے ہیں تساں وی ٹھیک ہوسو، اساں وی ٹھیک ہوسوں۔ اللہ بھاویں جتھاں خوش رہو تے آباد رہو۔ جیڑھے جیڑھے بیمار ہن ہسپتالاں چ، اللہ سئیں انہاں کوں شفا ݙیوے، انہاں دی مصیبت دور کرے۔ جیڑھے جیڑھے ہسپتالاں چ پئن، ٻہوں دعا کریندے ہیں۔ اللہ مسلمان ہر کہیں کوں خیر ہووے۔ جیڑھے جیڑھے بھیݨ بھرا تساں ݙیہدے پئے وے، خوش تے آباد رہو۔ ماشاءاللہ، اساں چاول اڄ پکیندے پئے سے۔ جیڑھے جیڑھے بھیݨ بھرا تساں ݙیہدے پئے وے، ساݙی ویڈیو پوری ݙٹھی کرو تے ساݙے چینل کوں سپورٹ کیتا کرو۔ ماشاءاللہ، اڄ میݙے ٻال ٻیٹھے ہن بکھے، اڄ اماں کیا پکیسو، کیا کھاسوں؟ میں کہ میݙی دھی آ، چپ کر تے ٻیٹھیاں رہو، نال ہمسائی سݨدی کھڑی ہئی، میݙی بھیݨ بڑی آئی ہے۔ اوہ چاول ݙے ڳئی ہے 1.5 کلو، ٻاہر توکے بکھے، ٻاہر توکے بکھے ٻیٹھے ہن۔ تے اے پیاس اساں کٹی ہے، اے داݨیاں ہن، ہردے پئے ہن۔ چلو، جیڑھی مائی ݙے ڳئی، اوکوں اللہ سئیں ٻہوں ݙیوے۔ ساݙے گھر دے حالات ایہو سویں تھی ویندن نا، اوکھی نبھݨی پئے ویندی ہے۔ چلو، کہیں جو نہ کہیں جو آ ویندن، ٻہوں ساݙے گھر دے حالات صحیح کائنی۔ اڄ گھر والا صحیح ہووے ہا، ٻالاں کوں تاں کھواوے ہا نا۔ اڄ گرمی ٻہوں ہے، ݙاڈھی گرمی ہے، ٻال شودے رسے ٻیٹھے ہن۔ چلو، ہݨ میݙی دھی آ، اے چا ڄلو، پکاؤں کھاؤں۔ پلٹو چا وچ نہ بڑا۔ پاݨی ودھیندی پئی گھتا۔ ماں میری چاول پکیندی پئی ہے۔ اللہ پاک دا شکر ہے، اڄ اساں چاول نال، اللہ پاک ٻہوں ݙیوے جان سب چاول۔ اساں ٻہوں دعا کرے۔ ماشاءاللہ، وصل گراؤنڈ تھیندے پئن، تھوم کٹی ٻیٹھی ہاں۔ ماشاءاللہ، چاول بݨ ویسن۔ ایہو چلو، ٻال ٻیٹھے ہن بکھے۔ ہݨ میری بھیݨ دی شاباش ہے، نال ہمسائی ہے۔ ٻالاں کوں ݙتی رکھدی، بکھا ݙیکھ تاں نہیں ساہندی، او اہل ترسی والی ہے۔ کوئی ونڄن بھاویں کوئی بکھا ٻیٹھا رہوے تاں کہیں کوں پچھدا کوئی نہیں۔ اڄ تساں بکھے ٻیٹھے وے، کیویں ٻیٹھے وے؟ کاکا ہے۔ ہݨ بسم اللہ پڑھ تے چاول پکیساں۔ ہاں، میݙی دھی پکݨ والا ہے۔ بھا ݙے توں بھا۔ ٹھیک ہے، ٹھیک ہے، بھا پکسن تاں تساں کھاسو۔ لکڑی ہن کانا، اے سو ہن چس تے ٻلدیاں نہیں، پورے مکھی دا ہے نا۔ لکڑ دی ٻہوں تنگی ہے۔ ماشاءاللہ، اے ہݨ چاول تیار تھی ویسن۔ دیر بعد ول ہݨ دم ݙیسوں۔ پہلے ایکوں وی، اوکوں وی اڳاں کر۔ چاول دم تے آ ڳئے، دم ݙیندی پئی ہاں میں۔ تھوڑی دیر بعد تیار تھی ویسن۔ چاول کھاؤ، چوکی تے۔ بس دم ہے لگا۔ اے سادے چاول پکائے سے، لوݨ مرچاں نے، نہ آلو نہ ٹماٹر، غریباں دی ایݙی ہستی ہووے تاں وے سکتے۔ اے سادے چاول پکا کے پیٹ بھریسوں۔ ہݨ وی کھاسوں تے سویلے وی کھاسوں۔ سویلے اٹا کائنی نا، سویلے دا گزارا کرݨا ہے۔ ٻال شودے تاں سکدے ہن۔ اتے ٹماٹر سٹ وچ، آلو سٹ، گرم مسالہ سٹ۔ پتر ایہو جیڑھا کجھ ہے تہاکوں گھن تے کھوینی آں، کرینی آں، اتلی ہستی ہووے تاں تہاکوں میں گھن تے کھواواں۔ اللہ دا شکر ہے، جیڑھا کجھ چلو پیٹ بھریج ویندا۔ کھاوݨ آیا۔ ماشاءاللہ، اے ہݨ چاول تیار تھی ڳئن، ٻالاں کوں ݙتے میں، اوکوں ٻہوں دعا کریساں، جئیں ساکوں چاول ݙتے، اللہ سئیں اوکوں ٻہوں ݙیوے۔ اللہ سئیں اوں مائی کوں ٻہوں ݙیوے، ڈھیر ٻہوں ݙیوے، جنہاں دی غریباں دی مدد کریندی ہے۔ اللہ سئیں اوکوں خوش رکھے، اللہ سئیں ساݙیاں غریب دی ترسی کھاندی ہے، تیکوں اللہ سئیں ٻئی کہوں جو ݙیسے، اللہ سئیں۔ اڄ دا گزارا چلو ساݙا تھی ڳئے، ٻال ساݙے ٻہوں دعا کریسن، ٻہوں خوش ہن ٻال میرے، اوں مائی ساکوں ݙتے نا، اہل ترسی ساݙی کیتی سی، اللہ سئیں اوکوں ٻہوں ݙیوے۔ اللہ سئیں اوکوں خوش رکھے، جݙاں دی غریباں دی مدد کریندی ہے۔ ٻال وی خوش ہن۔ چلو میݙیاں دھیاں، بسم اللہ کر تے کھاوو، اے بس سویلے کھاسوں، ہݨ وی کھاوو، بسم اللہ پڑھ تے کھاسو نا، ڈھڈ بھریسی۔ اڄ دی ساݙی ویڈیو اچھی لڳی ہو تو سبسکرائب کیتا کرو، شیئر کیتا کرو۔ جتنے وی بھیݨ بھرا تساں ݙیہدے پئے وے، ساݙے چینل کوں سپورٹ کیتا کرو تے شیئر کیتا کرو۔